تیݙے مقدراں توں صدقے۔ وت مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں۔ بھائی آکھے توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں، توں مدنی دا جھولا جھلیندی تاں ہوسیں۔ میں آکھے توں انصاف کر کے مکدی مکا چا۔ محمد نے متھے تے چایا حقیقت۔ زندگی دراز۔ میں آکھے توں انصاف کر کے مکدی مکا چا۔ محمد نے متھے تے چایا حقیقت۔ مسجد نبوی صحابی تاں وچ ہن۔ مسجد نبوی صحابی تاں وچ ہن۔ کنڈ تے نبی نے ٻلہایا حقیقت۔ بسم اللہ کراں، میݙا سکا بھرا ہے، مولا زندگی دراز کرے۔ بسم اللہ کراں، مولا تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ مسجد نبوی صحابی تاں وچ ہن، کنڈ تے نبی نے ٻلہایا ہے کیکوں، کنڈ تے نبی نے ٻلہایا ہے کیکوں۔ شعر پڑھݨا چاہناں، شعر ایندے زیادہ ہن۔ ہک شعر پڑھداں، ساݙے سنی بھرا آہدن جو نبی دیاں دھیاں چار۔ بسم اللہ کراں، میݙا سوہݨا ٻچڑا، آؤ۔ ساݙے سنی بھرا آہدن جو نبی دیاں دھیاں چار۔ مولا تیݙے ٻچے دی زندگی دراز کرے۔ ساݙا کوئی اعتراض نہیں، سنی ویر توں چار من، ساݙا اعتراض نہیں، توں پنج من، ساݙا اعتراض نہیں۔ مسجد نبوی صحابی تاں وچ ہن، کنڈ تے نبی نے ٻلہایا ہا کیکوں۔ توں چار من، اعتراض کائنی، آ تیکوں دلیل ݙیوݨا چاہناں۔ حدیث وی آہدی اے تے قرآن گواہ ہے، عربی نی آہدا تے آہدا خدا ہے۔ تے آہدا خدا ہے۔ تطہیر والی چادر دے تلے، تطہیر والی چادر دے تلے، توں سچ سچ ݙسا چا، لکایا ہا کیکوں۔ بلال حسین، مولا عرشاں تے بخت لاوی۔ مکیناں، بسم اللہ کراں، توں چار من، ساݙا اعتراض نہیں، تیݙے رووݨ دا سبب کھڑا بݨیناں۔ توں چار من، اعتراض نہیں، توں پنج من، اعتراض نہیں۔ شیعہ قوم توں پچھیاں، تساں ہک منیندے وے، وت روندے کیوں ہو؟ آ میں تیکوں درد ݙسیناں، اساں کیوں روندے ہیں؟ ہک دھی نبی دی آئی، گھر ونڄ مریونے، دھیاں بتول دا پیدل ٹریونے، پیدل ٹریونے۔ انصاف منگداں تے حق، اچھا، نہ لکاوے۔ نوکر اتر۔ ہک دھی نبی دی آئی، گھر ونڄ مریونے، دھیاں بتول دا پیدل ٹریونے، پیدل ٹریونے۔ انصاف منگداں تے حق نہ لکاوے، انصاف منگداں تے حق نہ لکاوے۔ مسلماں بازاراں رلایا کیکوں۔ انصاف منگداں تے حق نہ لکاوے، انصاف منگداں تے حق نہ لکاوے، انصاف منگداں تے حق نہ لکاوے۔ او سجاد بھراوو، او میں تھک پئی آں، میرے وار کوں کتنی دیر ہے۔ تے درد کریندن پئے۔ او سجاد بھراوا، او میں تھک پئی آں، میرے وار کوں کتنی دیر، پچھ ظالم توں میں ٻہہ ونڄاں وو، میݙے درد کریندن پئے۔ تلے۔ سید آہدے اڄ پہلاں انعام او تقسیم تھیندے۔ او تیݙے پیو دے قاتل ڈھیر، اڄاں لٹ کربلا دی پیش تھیسی وو، تیݙے ٻہݨ کوں کا۔ معافی منگ کے میں منینداں، میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ گرمی ٻہوں ہے، لیکن کربلا توں زیادہ نہیں۔ قاتل انعام توں رسدے پئین۔ ہݨ اوندا قاتل آیا ہے، جیڑھا زندہ ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ طیب طاہر بھائی، مولا تیݙی زندگی دراز کرے، علی اکبر دا قاتل انعام گھن ڳیا۔ جی۔ اچھا، بسم اللہ کراں، میں ہزار دفعہ پڑھاں، میݙا جو بھرا ہے، آہدے ایہو ویݨ، بچہ سݨا، بسم اللہ کراں، حسین بادشاہ دے سینے دا تعویذ، میݙی سیݨ معصومہ، بھرا دا دامن نپی کھڑی ہے، بی بی رو رو کے کھڑی آہدی ہے، او سجاد بھراوا، او میں تھک پئی آں، میرے وار کوں کتنی دیر، پچھ ظالم توں میں ٻہہ ونڄاں وو، ہاں، میݙے درد کریندن پئے۔ سید آہدے اڄ پہلاں انعام او تقسیم تھیندے۔ او تیݙے پیو دے قاتل ڈھیر، اڄاں لٹ کر۔ ہک ویݨ سݨ، ہک ویݨ۔ ادھا ویݨ، ہو سڳدے میں ادھا ویݨ پڑھاں۔ اوندا قاتل آیا ہے، جیڑھا زندہ ہا تے لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ جناب حسن دا یتیم، جناب قاسم دا قاتل، جیندے بارے علامہ اظہر عباس زیدی صاحب فرمیندے ہن، میرا مرشد بابا مختیار سئیں، زوار بلال حسین رٹا، زوار جعفر عباس، بھائی طیب طاہر، میں انہاں دی کیسٹ سݨی ہئی، علامہ اظہر عباس زیدی لاہور والے، او پئے پڑھدے ہن جو حسن دا یتیم ایݙا امیر ہئی جو 13 سال دی زندگی دے وچ اپݨے ہتھاں دے نال کھاݨا کݙاں نہ کھادا ہس، ماں لقمے تروڑ تروڑ کے ݙیوے ہا۔ تے جناب قاسم کھاݨا کھاوے ہا، اوندا قاتل آیا ہے، آہدے ݙے انعام، یزید نے انعام ݙتا ہے، انعام زمین تے سٹیا ہے، آہدے انعام تھوڑا ہے، کم ڈھیر ہے۔ اے آہدے، توں اپݨا کارنامہ ݙسا، اے ظالم یزید دے پاسے ݙیکھ کے کیا آہدے میرا ٻچڑا۔ آہدے میں بخت علی دی ہے انہاں دا لٹی ہے۔ او ݙو گھر تھی ڳئے برباد، ہر کوئی وس سڳدا ہے، پر حسن دا گھر وہ نہیں ہو سڳدا۔